السلام علیکم، اڄ ساݙا ݙوجھا ولاگ ہے، جیڑھی وجہ توں اساں تہاکوں ݙکھیندے پئے ہیں اپݨے علاقے دے حالات دے مطابق۔ اوندے بعد اڄ ٻہوں زیادہ دھند ہے، جیڑھی وجہ توں کجھ وی بندے کوں نظر نہیں آندا پیا۔ تے تساں لازمی ساݙا چینل سبسکرائب کریسو۔ تے دھند ٻہوں شدید ہے۔ تے تہاکوں کجھ ایسے علاقے دے جگہ ݙکھینے، ہݨ دکان ایسے کھولے سے۔ تے کیا بات ہے، ماشاءاللہ، سبحان اللہ۔ اساں اپݨے اپݨے کم کریسوں، تہاکوں لازمی ݙکھیندے ڄلسوں۔ تے ساݙی ویڈیو کوں لائک کریسو۔ تے سوئی والے تے اڄ ویندے ہیں شہر ہک، او تہاکوں ݙکھیندے ہیں۔ تے اوندے بعد تہاکوں مختلف علاقے دی سیر کریسوں۔ بھاجا، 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 تہاکوں ایکسیڈنٹ تھی ڳیا، ایکسیڈنٹ ݙکھاواں۔ مینا سوتھا ونڄ تے ایکسیڈنٹ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ لازمی ویڈیو کوں شیئر کریسو۔ ݙیکھ گھنو، ݙیکھ، اے سامݨے کار آپس وڄی پئی ہے اتھاں روڈ تے، وݙی روڈ تے۔